او هغه شاعر څه فرمایو فارسی یو مشهور مقوله ده صحبت صالح ترا صالح کند صحبت طالح ترا طالح کند نیک سړی صحبت بد نیک کا بد سړی صحبت بد بد کا مولانا روم څه فرمایي فارسی اشعار دي او سو اشعار ته فارسی وایم مولانا روم فرمایي یک زمانہ صحبت با اولیاء بہتر اد 7 سالہ طاعت بیریا اور بیا فرمائی ہر کے خواہی ہم نشین با خدا ہر کے خواہی ہم نشین با خدا او نشین صحبت با اولیاء مبارک سے فرمائی چھے اولیاء سر چکین دا صحبت دا سلو کلو بیریا عبادت نہ بہتر دے اور بیا سے فرمائی ہر کے خواہی ہم نشی با خدا سوک چھ دا آئی چھ زرب سر تعلق پیدا کرن سوک چھ دا غواڑی چھ زرب سر کینما سوک چھ دا غواڑی چھ زرب سر صحبت کرما او نشینت صحبت با اولیاء اگر انسان دراشی نیکانو اولیاء سر لکینی اگوی سر صحبتو کدا سرے لگا رب سرے چھ صحبت ہر کے خواہی ہم نشین با خدا سوک چیئے چھ رب سر ناستا اکڑا مولا روم سے فرمائی چا سر ناستا اکڑا نیکانو خلقو سر ناستا اکڑا زکا حضور مبارک فرمائی چھ زما دا امت با عمل علماء اللہ دا مونگا با عمل کا اگوی مختد اوکات رسول اللہ فرمائی زما مختد اوکات اگوی سر صحبتو کا فرمائی ما سر صحبتو کا اگو سر مینا اوکڑا ما سر مینا اوکڑا اگو سر حلپو کا ما سر حلپو کا اگو عزت تو کا ما توقیر و عزت تو کا نبی علیہ السلام فرمائی خوچے جان نشین خوئی کنا چھ علماء خوئی کنا